اها عندك يا عبد الله، شد. اها شكون جبد يا عبد الله؟ رد بالك تغزر لها. تخرج لك راه ما تثنياش. عيط له معاك الاخ يا الملا. اها شد عندك عندك. فصعد.